بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ سرکار ءِ جوانیں گامگیجانی سبب ءَ گوادر شہر ءِ جاور گہتر بوتگ اَنت۔ سیکیورٹی فورسز ءَ گوں گوادر ءِ مہلوک ءِ کمک ءَ جاور گہتر کتگ اَنت۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ گوادر ءِ بے یقینی جاور ودی کنوکانی منصوبہ بے سوب بوتگ، گوادر ءِ معاشی چست ءُ ایر بحال بوتگ اَنت۔ گوادر ءِ جاورانی بحال کنگ ءَ مئے مات ءُ گوہاراں شریں کردار ادا کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ سینیٹر اعظم سواتی ضمانت ءِ سرا رہا کنگ ءِ فرمان داتگ ءُ اڑوکی ٹویٹس ءِ بابت ءَ کیس ءَ اعظم سواتی درخواست ضمانت ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ ڈپٹی اٹارنی جنرل ءَ دلائل ءِ واستہ اسلام آباد ہائی کورٹ ءَ گیشیں وہد لوٹتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ حلقہ بندیانی بابت ءَ ایم کیو ایم وتی موقف ءَ اِنت، الیکشن کمیشن ءِ ہرچ فیصلہ ءَ ایشی ءِ سرا عمل کنگ بیت۔ ایم کیو ایم ءِ موقف الیکشن کمیشن ءِ دیما ایر کتگ اَنت، الیکشن کمیشن ہرچ فیصلہ ءَ کنت، ما ایشی ءِ سرا عمل کنیں ءُ ملک ءِ معاشی جیڑہ موجود اَنت، مئے امپورٹ بل گیش بوتگ۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ گوشتگ کہ پیپلز پارٹی کراچی ءِ باندات ءِ واستہ حلقہ بندیانی سرا فیصلہ بہ کنت۔ حلقہ بندیانی بابت ءَ پیپلز پارٹی ءَ وعدہ ہم کتگ، بیگواہیں مردمانی بازیابی ہم مئے پارٹی ءِ مزنیں لوٹے۔ پمیشکا ما گوستگیں سرکار ءَ ہوار بوتگیں ءُ مروچی ہم مئے اولی لوٹ بیگواہیں مردمانی بابت ءَ اِنت۔ I am F ءِ منیجنگ ڈائریکٹر کرسٹلینا جارجیوا ءَ گوشتگ کہ نوکیں سال 2023 گیشتر میان استمانی معیشتانی واستہ مشکلیں سالے بیت۔ نوکیں سال معاشی پڑ ءَ گیش مشکل ثابت بوت کنت، پرچا کہ دیمروئی ءِ سئے مزنیں بنجل یکیں وہد ءَ اقتصادی سست روی ءِ آماچ اَنت۔ نوکیں مالی سال ءَ میان استمانی معیشت ءِ یک تہائی بہر کساد بازاری ءِ آماچ بوت کنت۔ گوادر ءَ زہرشانی ءُ پرشت ءُ پروش کنگ ءِ بہتام ءَ ڈپٹی کمشنر ءَ احوالکار ءِ ہوار 15 مردم ماہے ءِ واستہ جیل ءَ دیم داتگ اَنت۔ واکدارانی ردا ڈپٹی کمشنر گوادر ءَ ایم پی او ءِ درچ ءَ واک ءُ اختیار کارمرز کتگ ءُ اے جیل ءَ دیم داتگ اَنت۔ گوادر ءِ جاورانی تہا گہتری آہگ ءَ پد ترس ءُ بیم ءِ ماحول برجاہ ءُ موبائل سروس بحال کنگ بوتگ اَنت، انٹرنیٹ انگت ءَ بند اِنت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ ریکوڈک ءُ زر ءَ ہوار اے دگہ گوں بلوچ ءِ قومی مڈیاں، اے مڈی بلوچ ءِ باندات اَنت، بلے بژن ءِ گپ ایشی کہ سرکار ءَ بلوچاں گوں دلچسپی نیست اِنت۔ حاکمانی چم بلوچستان ءِ گواجناں سک اَنت، اے رند ءَ بنجاہی ءُ بلوچستان ءِ جمہوری گل ءَ ہوار بلوچستان ءِ گواجنانی سودا جتگ۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ ٹیکنوکریٹ سرکار ءَ ہچبر سوبمندی نہ بیت، اے سرکار ءِ کمکار بوت کناں، حاکم بوت نہ کناں۔ لہتے ٹیکنوکریٹس ہمک دور ءَ وزیر ءُ مشیر جوڑ بوگ ءَ تیار اَنت۔ مارا معاشی بحران ءَ چہ در آہگ ءِ واستہ اصلاحات آرگی اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار کے پی کے ءِ سروزیر قومی سلامتی کمیٹی دیوان ءَ ہوار بوگ ءِ دعوت نہ داتگ۔ اے سرکار غیر سنجیدہ اِنت، کس ایشی ءَ گوں نشت نہ کنت۔ طالبان ءِ سروک عمران خان ءِ شرف ءَ کناں، نوکیں گچین کاری ایوک ءَ مئے جیڑہ نہ اِنت، پاکستان ءِ جیڑہ اِنت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان دری ایجنڈا ءِ درچ ءَ ملک ءَ تباہ کنگ لوٹیت۔ توشہ خانہ ءَ بگر داں توپ خانہ ءَ ہچ چیز محفوظ نہ اِنت۔ خیبر پختونخوا ءُ پنجاب ءِ مردم چہ بنکی حق ءَ زبہر کنگ بوگ ءَ اَنت۔ دوئیں صوبائی سرکارانی گواجن عمران خان ءِ سرا ہرچ بوگ ءَ اَنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ درستیں مافیاز پی ڈی ایم ءُ پی ٹی I ءِ تہا پناہ گیر اَنت، ایشانی جاگہ جیل اِنت، بلے اے سینیٹر ءُ اسمبلی ءِ باسک جوڑ کنگ باں۔ خیبر پختونخوا ءَ پی ٹی I ءِ سرکار اِنت، بلے اودا کرپشن سک باز اِنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ کراچی ءِ ایمنی جاور نگیگ اَنت، ما اے گپ ءَ مناں کہ کراچی ءَ ایمنی جیڑہ موجود اِنت۔ ما ہما وہد ءَ نودربر بوتگیں، گوشگ بوتگ کہ دکاناں بند کنیں، دکان بند کنگ بوتگ اَنت، بلے نوں کراچی ءَ کس بند کت نہ کنت۔ شہر ءَ بھتہ گیری ہلاس بوتگ، کراچی ءِ جاورانی گہتر کنگ ءِ واستہ جہد کنگ ءَ اِنت۔ الیکشن کمیشن ءَ اسلام آباد ءَ زوت ءَ بلدیاتی گچین کاری کنائینگ ءِ فیصلہ کتگ، اے درگت ءَ تیاری بندات کنگ بوتگ۔ الیکشن کمیشن ءِ بنشون ءِ ردا بلدیاتی گچین کاری ءِ واستہ 10 جنوری ءِ تاریخ ءِ سرا چار ءُ ٹپاس کنگ بوگ ءَ اِنت۔ گڈی تاریخ ءِ جار الیکشن کمشنر ءَ گوں باسک ءَ شور ءُ سلاہ ءَ پد جنت۔ نون لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر جاوید لطیف ءَ گوشتگ کہ نوں سیاسی جاور گوں تیزی ءَ بدل بوان اَنت۔ نوکیں سال نواز شریف ءِ ملک ءَ آہگ ءِ سالے۔ اے سال عمران خان ءِ رخصتی ءِ سالے، عمران خان ءِ راج ءِ دیم ءَ ایکسپوز بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ منی جان ءَ ہترہ ایں، بلے ملک ءِ تہا ننداں ءُ مقابلہ کناں۔ وہدے ہار اتکگ، ما زر یکجاہ کتگ، ما ہرچ زر یکجاہ کتگ، گوں پلگاری ءَ کتگ ءُ راج ءِ گرانیں وہد ءِ مقابلہ کن اَنت۔ نصیر آباد ءَ طوفانی ہور ءُ ہار ءَ 5 ماہ گوستگ، بلے اثرمندانی جنجال کم نہ بوتگ۔ اثرمند ترندیں سارتی ءَ گوں ڈن ءِ سرا کپتگ اَنت ءُ 5 ماہ گوزگ ءَ پد ہم کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ ترندیں سارتی تمبوانی تہا کپگ ءَ اَنت ءُ مج ءِ سبب ءَ اثرمندانی جنجال کم نہ اَنت۔ صحبت پور ءِ دمگ دوست محمد گولہ ءِ نقشہ استیں ہار ءَ سرجم ءَ بدل کتگ۔ ہار ءَ گیشتریں مردماں لوگ ءَ دور داتگ ءُ ہار ءَ پد دمگ ءَ ہچی پش نہ کپتگ۔ 5 ماہ گوزگ ءَ پد ہم انتظامیہ ءُ سرکار مہلوک ءِ کمک کنگ ءَ دیما نیاتکگ۔ ترندیں سارتی ءَ اثرمندی جنجالاں گیش کتگ۔ فیصل آباد ءَ سوئی گیس ءِ نیمگ ءَ 16 ءَ بگر داں 19 کلاکانی لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت۔ گیس پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک ءِ جنجالانی آماچ اِنت۔ گیس پریشر ءِ کمی ءُ گیس ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ سرجمیں ملک ءَ آرت ءِ نہادانی گیش بوگ ءَ مہلوک ءِ واستہ دو وہد ءِ نان ورگ ہم مشکل بوتگ۔ کوئٹہ ءَ آرت ءِ 20 کلو ءِ پیلک 2600 کلدار داں سر بوتگ۔ کراچی ءَ 1 کلو آرت ءِ نہاد 300 کلدار ءَ گیش بوتگ۔ جیکب آباد ءَ آرت ءِ نہاد آسمان ءَ سر، شہر ءِ جتائیں دمگاں آرت ءِ 1 کلو 145 کلدار ءَ بہا کنگ بوگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت پیسرا چہ اے سرین پروشیں گران نہادی ءَ مہلوک تکانسر کتگ، نوں آرت ءِ نہاد ءِ گیشی بوگ ءَ مہلوک ءِ جنجال دوسری کتگ۔ سندھ ءِ دومی مزنیں شہر حیدرآباد ءِ مردم ورگی آپ ءِ وڑیں بنکی آسراتی ءَ زبہر، بلدیہ ءُ واسا ءِ ناقص کارکردگی ءِ سبب ءَ ورگی آپ ءِ تہا گٹر ءِ لیگاری آپ ہم ہوار اِنت، چریشی ءِ سبب ءَ جتائیں نادراہی شنگ بوان اَنت۔